چاگی ءِ دمگ یک مچے نزیکا دو گاڑیانی نیاما ڈک ورگ ءِ آسرا ہشت مردم بیران و دو ٹپی۔ ٹپی طبی کمک ءِ واستہ دالبندین اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ شکارپور ءِ دمگ سلطان کوٹ ءِ نزیکا ریلوے ٹریک ءِ سرا تراک ءِ آسرا کوئٹہ چہ پشاور روکی جعفر ایکسپریس دو بوگی پٹری ءَ چہ جال کپتگ۔ پولیس ءِ ردا ٹرین ءَ سواریں درستیں مسافر محفوظ۔ لکی مروت ءَ پولیس کاروائی کنان ءَ ناشرکارانی ارش بے سوب کتگ۔ پولیس ءِ ردا سرائے نورنگ ءِ سیمسراں تختی خیل پولیس چوکی ءِ سرا کساس 15 ناشرکار ارش کتگ۔ پولیس ءِ نیمگ ءَ پس تیرگواری ءَ ارش کنوک تچگ ءَ روگ ءَ بے سوب بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ورناہانی ہنرمندی و استعدادکار ءِ گیشی ءِ واستہ دراہیں گامگیج زورگ باں۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ چیئرمین وزیر اعظم یوتھ پروگرام رانا مشہود احمد خان ءَ گند ءُ نند کتگ۔ شہباز شریف ءَ یوتھ پروگرام ءِ ردا برجاہ گامگیج ءِ سرا دلجمی درشان کتگ۔ جعفر آباد ءِ دمگ تھانہ صدر جیل شاہ محلہ ءَ ناشناسیں مردمے سلاہ ءِ زورا موٹر سائیکل دزی کتگ ءُ جستگ۔ ویل ءِ ہلاف ءَ مہلوک ءَ جمالی پھاٹک ءِ نزیکا زہرشانی کتگ، ٹائر مان داشتگ ءُ دگ بند کتگ۔ سندھ رینجرز ءَ چیریں ہال ءِ سرا کاروائی کنان ءَ 100 فٹ روڈ یوسف گوٹھ بس ٹرمینل ءِ نزیک گداماں چہ مزنیں کچ ءَ اسمگل بوتگیں نان کسٹم پیڈ سامان برآمد کتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ اہمیں راہشون ءُ وزراء ءِ پولیس سیکیورٹی انگت ءَ واتر زورگ بوتگاں۔ چریشی ءِ سبب ءَ سیاسی حلقہاں تشویش ودی بوتگ۔ ہما مردماں چہ سیکیورٹی واتر زورگ بوتگ، آہانی تہا بنجاہی وزیر خالد مقبول صدیقی، ڈاکٹر فاروق ستار، مصطفی کمال، انیس قائم خانی ءُ علی خورشید ہواراں۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ سلامتی کونسل ءَ مباحثہ ءَ تران کنان ءَ گوشتگ کہ جبر یا استثناء چہ ودی بوتگیں ہچ چیز قابل قبول نہ انت۔ سلامتی کونسل موثر میکانزم واضح بہ کنت ءُ وتی منگ نامہ آں نفاذ ءِ واستہ منظم نگرانی بہ کنت۔ بلوچستان ءِ بازیں دمگاں ہور ءُ برفباری ءِ رد برجاہ، چریشی ءِ سبب ءَ کوئٹہ ءَ ہوار زیارت، کوژک ٹاپ، شیلا باغ، خان مترزئی، خانوزئی، مسلم باغ ءُ بازیں دگ بند بوتگاں۔ کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم ہشک ءُ سارت بی۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 9 ڈگری سینٹی گریڈ ءُ گیش ءَ چہ گیش 23 ڈگری سینٹی گریڈ بوت کنت۔